Ladakh Express channel and Tangamar, Susbetna Mohammed Musa, Ladakh Express during you clean center episode, then Tasmi Nazarna Kargil Lang, you clean center base you team. First song at our Gunwaspang, Yadanana Totlas, Biarwaspan, Chumun, Sechas Base, Yamimazla, Goslamon, Creamina, Dombacheta, Yadanana Totla, Ata Washing Center Sing, Ata Malsaman, Kargila Hashi was a Tomometang, Gaz Base, Mimas in Asbardon, Faltamina, U Kalini Shosna, Yala Gombek Tomachenduk, U Kalini Honor, Deringanamo Malik, Arif Subjects, Franchisee Lenina, U Kalini, Chanadia. The address po gomika yanta sapa address po lechuget ya di malchao yotin taxi standi dimus pula yotin opposite side pula yang you kili ni chosna ar gela gombek di thoma chindu affordable price ga yani rent po mana mangmai met pa normal rent chi ka goslamun khuse packing base yang dana na chokhla press base mima sapa lechugendu TV ne daranga number Arif sahab jukshet. Arif sahab, you cleani franchise le ni samba oga chokshay on sir. Chazar na ngati kargi le darang washing center se khashi garang thum. Hado nazom se di samba garang. Bismillahir Rahmanir Rahim. Hazwan Allah ni amal wakil. Sab se na yaran shukriya yari waqt ko ping se di kanga jaan dena bayon se. Dekna yaran zar nangi di idea ngaji nga bahar la sil bayot. Bahar la silbong mana bahar la na idea yons king ati kargil wang this a chick initiate banang riala dukzere mana mia ta dena thong of us a tiri tree problem of dekha de climb global warming wajah se ke chu kam sons yod ngatir de wajah se ngatis dianu initiate baset you clinic na franchise lene
yaran zirna dianuk yari gunchi dena khruwa zirna ga tung ate khangma khruna dian khruanu pharagot ngate pharagon chin yade ngate khangma khru chin detergent ga ya sarav excel ki khrit ngati am pu kargila sarav excel ki khrit duna washing machine ang khrit ngati local de lg machine ka khrit dianuk dizati machine od high equipped machine tang so dian advance high dunu do imported machine air na kyon se america na kyon se dianu u clean taraf se dianu dena basot Then yara zirna gunchi stuff bu de zala jaxse yaris bazar na nyos kyon se na ta ngari guncha or gallery bas lus na zere ngata yon chamena bazar lagone che dia office lagone che dia party watyang gone che bakhton bakhton la dif yang achis diz ati de nikle ne dyan uk diz ati de nik bas khuat yari guncha gazala yara or goshin samna de zala yara dyan khuse ta se na chis packing bas packaging bas ya premium packaging bas dyan yara ta chin yanta چن عارف صاحب فیصل سنگ ات سومر یوت اسپرا تا نگ تو درج جگ بجگ خدا نما مشز دے فل ہی چنیت یان سوما سوما کنسپ ائیڈیاز کھری گتی کرگل لیو نتا چن سر فیصل سنگ دینو ڈیلیوری سسٹم چیو تا چاز ات گتو جا کھچیا خدا نہ خاص کنٹریکٹ چیو نہ گتو سامان پ مامے گت نہ گتو یا وسلم پ دو کری مینا جیسے سپوز نہ تے سام کو نہ یرا گوسلخ چھ من مامو کھچیا یرا اپشن چیو نہ گتو دے ٹو سپیکر ڈیلیوری سسٹم چیک چا جسو Yeah, kasa. Yo do ngachin pick and drop onchin. Yara zirna ngachi onchin ek area onchin dare. De baru sakbingati town area no ngachi jachin 4 kg kana khata free onchin. Dit gunja ngachi lagayot zena khos order bana ngachan ya online order onchin dika. Online order tang bana ting ngachi application ho ya uclean kunti. De gard online on bana odik zirchin yares ngali ngi lagadi tsu gunja od quantity do pick up by onzena ka tong ngachi dikana free chachin len ma. Ekalene میمان سے گت سوگئی ریئیکشن جی تو چیزر نہ گتوں گا سوما کنسپٹ چین اور کرگل مارکیٹ یا نک نتا گوما فرنچائز بے سین میمان سے سمجھ گت سوکھ شو دی کے انتانا میمان سے تھوک جن دان سک بھی میمنا می چام سی دیں کسٹمر ہوں سے نہ کھون سے نک مٹ گلا انیشیٹ بس رک مار ٹھیک دک ماں نتا ٹائم کم دیو دیاں آفس لچھانا کھنگ میں ہوں چین دکھا دے فیا مٹ گلا پیسے دک سے دیا میمان سے انہوں نے دیا ہوں دوں گا چاہ بس وہی آ رہا ہے کم کمنٹ وہی آ رہا ہے بس چھنا منا اور گیلا نتا فرنچائزی کے فیسینا یو کلین شوسنا چیزر نہ گتو گتی کرگل چو سنیا نک چھو گن سے ہوتنا یا گا سوچیا گنچا کھری دومبا نرپو ہوتنا گتو دو نمینگنا اور گیلا گومبے گلنی چوک آریو صاحب آنر جک سینا یو کلین چھنا سلپو بس مشین اس کو لا یا دینا نہ سوکھ لا دی گوسلا من کھری مینا گا چو کیمیکل یوز چوات گا چو کیمیکل رکول بات دس کو لٹی مینا دینا نمبر لیاقت صاحب جک سے پروفیشنل کلینر جک سینا یا یو کلین نشوخنا ٹریننگ یعنی اس بیازدر بس ہے درے کرگل لیوں سے صاحب یری سمجھے مولا یری ٹریننگ چوسے ہوں سن چوک یو کلینی انسٹیٹیوٹ لسوں سے گچوخ شی سور یان گچوخ شی تھون یلا دس کولس بسم اللہ الرحمن الرحیم نا دو مینا جمبو ٹریننگ سو منیو کلینی اوتیاں کافی ایکسپیرینس سو گچو گنچا پرچین گچو کیمیکل تنگ چین گس ٹین گچو پھنگ چین کھرک چی یود نا اتی زنگ چھات کھا اتی دکا آئلی زان ون چھ اوجن گاما گچو پھنگ چین زرے کھو زس وری کا دنا اوڈیاں اتی بوٹ سا کھرچا فارم واش اوجن گاما دنا کمبل ان کھو دیاں دمو بسے دنا اچھ گنچا سینیٹائز بسے پھر پے اوجن گاما اچھ سینیٹائز بسے ریالا بسے کھرو سے اچھ تخش بس چلو سر یار اچھی فرق چھ تم فز سنگ اتی کرگل لدا سوما گومبے گنا یو کلینی چوکھنا فرنچائزی لینے در دیکا یوں سے ایر دیکا لش چھنے تھن گچوخ چھ تھون لوگ یا کسٹمر گچوخ سر ریئیکشن چھ لوسن لوگ یار گچوخ چھ مولن لوگ دچوخ چھ بس لش چھ زگی نو اتی کرگل دیو پہلا میت پین پہلا اتے چھات پین چھکان لکھوا دون لکھوا اوری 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 چوکھ نا اتی گنچ سٹاف ان چھات چھات برگن اتی کلارن بین شین لوگ دیکھنا جی یو کلین کا کھونس یا کھون منا اڑیالا کیمیکل ہوت کھچی کی زنو ڈرائی کلین ڈرائی بس کھڑا دین ڈرائی کلین کیمیکل سم ہوچ چکچی گوت وائٹ پیٹرول چکچی گوت ایم ٹی او اجین اس کا چیز اچن زبنا اجین اس کا گاتی سکین ان کینسر لچ اچن اڑی کیمیکل ولا دے فلا اچ لا کیمیکل چو سو فاج جر کھن چ ڈرائی کلین فلا اجین گاتی گون گاتی باڈی کینسر اچ اچ مین گاتی گون چن اڑیالا اچ اچن بات وہ اڑی تو گاتی انچان گیلا سن کسٹمر ریئیکشن پر دمو ان پر دمو کرین زین دو گاچس اوریا گرینڈر پلس پرفیوم کے ساتھ گاتس اڑن تب سے تنگ بت مار گیلا نہ مول بسوں چھنا عارف صاحب یہاں اس پر چک فز سان دیا نو گتا
Goslam na yambo kambal na ya ngata yangmo razai nang khuchazen sup chana duni rinun ga tsokshelu shazen des college tsatsa rin dakha yana azerna ngachis rin puna affordable utya saga dena chachik chana de kambal ochin layer chik chik ochin ngachi 300 layer ngi ochin dul double kambal layer ngi ochin dul ngachi 400 ochin 400 لیکن رضی ہوں چن اتی رضی ہوں مت دون لر ریڈ ہوں چن 500 ہوں چن 500 یا دو بس کم ریگو نہ تو 450 ہوں چن دیز اللہ اچھی ریڈ ہوتا ہے کہ ہم یا دینا بس یوت بہ افورڈیبل ہم یا خرچہ بس نہ دین غریب چھ مت نہ امیر چھ مت صرف یا دینا بس یوت پہ دین پرائس سر عارف صاحب فز سان اتس کمپنیز پر تا نہ تو گچ خوش بس آفر سسٹم وچ گا سو چیز کھمی تھی گن یانتال زانو خرچہ سو مانگ مو نہ تو دون آفر یا چا زنا دو یون چنگ اچھی جیسے کہ دا یارس مثلا جے کسٹمر چھ 15 کے جی کرے پہلا اچھے ویج ویج بچیندا ٹیک دینا بچیندا گاندھی نگے تحصیل چرچن چر نا اچیز دو التا چن چام کے چام کے جی چین دو کھیمو کے تو کے جی شانا کا تو کھونس اچیز دی گنا آفر تان جن یاران کے جی کا دیں اچھی آفر پیمپلیٹ چو دو کھونس تان جن دی آفر یاران دیو دیو زرے دیں گنا کھونس در چن اچھا ٹھیک دکھ پھر وہی ٹھیک ہے نا 15 کے جی کا نہ خطو کا تو چھانا دیز آفر اگر یوک تو کتو نہ کتو اچیز کھونس در چن کسٹمر از در چن کی کم رکبوز نہ کتو اچھی دیں نو کوپن دیا 20% ڈسکاؤنٹ دے 3000 کے نا خطو چھانا 20% ڈسکاؤنٹ ہو دے کے نا دینی کا 5-6000 چھانا کا تو آفر ہوں چن سیدھا دینی دینی حساب ویج ویجی حساب او کس ہے چھانا من ارگیلا بس مول بسوں عارف صاحب یہاں دینا نزوخ لال یقت صاحب نسکس ارگیلا بس مول بسوں ارگیلا گمبک تھوما چندو گتی سمار گیوتی شوخسنا چیزرنا در جغ بجغ گتی کرگل لان فال ہل چھنو تین دون ازم سے یو کلینی فرنچائزی لینے درے کرگلی مارکیٹ یعنی درے ارگیلا بس لش چھنو تنگ چند دون ازم سے یہاں سوال چھ عارف صاحب چیز کو لچ مول نگتو چیزر نگتو گتا چھونا چھکان یوت یا دینا نزوخ لان گتی کھامی چھونا دون دی چھنو چی فرق چھو چھو یار زر نا تے چھو گتی واشنگ مشین چھو تا سکرت گتی تھک چی تا سکرت چام چھ بلٹی میز تا نا بلٹی سم تا نا گتا گنچے چنگ پتے چھام چام چھ گنچا تا سے دو چام چھ چھو تا چن دے دے چھ کھا ایڈوانس ٹیکنالوجی مشین ہوت کھری تھک چی گلن چن چام چھ گنچا تا نا دے گنچا چھ چھ یارے چھ چھ تا نا چھ چھ گنچے چھو لین چن دے سپو چام او کنزیومنگ یار کم لوشین چھ دے بس سیو چھو نو بچا چھو کہ یلا بس خروس انتانس یارا ٹھیک بد دین انتانس دخا دی دیا پین یا دخا یون چن نتی دے کھما شونا دی انو دین اون چن اے نتی ری اون چن سٹاف پو پستانا کیوں نہ کھون سے بازار نہ نیوز کیوں سے نتی کھما شونا شرنگ چچنیا میں نہ کھوم سے چچنیا میں نہ سٹاف پو چھوٹ چچن یا میں نہ ہفتے گون نہ چھ چچن دے ان دو یون جمن دے دے یارے دی انو کھونا کا تو یارے مر چم سال چیچی گون من تو یہاں سال چیچی گون میں رانگ انچین دیا نو چانا سٹیبون من ارگیلا بس لوشی زن سوک گونچان لا نتیس خرو سرگی اپنا ڈائس کام شو سرگی اپنا دیکھنا پریس تان سے پیکیجنگ بسے بالکل یہاں تان سو مچ اوز بسے گوسلا ہون چو ستا ہون دو ویجوال ہون یہاں تان ستن مسوں یہاں دینا نسو اللہ سکرینی کا یہاں تان نمبر ہون تھون ہوتی سکرینی کا یہاں نمبر ہونی کا یہاں تس ڈائل بسے تھوک پہ یہاں چاہزن عارف صاحب نا یا یو کلینی فرنچائزی کرگل لا کھویں انچارج نمبر تھوک پہ یہاں چاہزن یہاں تی کا قسمی سمجھو گی اتنا کا تو یہاں تس کمنٹ باکس یہاں کس بچا یہاں دینا نسو اللہ یہاں سرچک عارف صاحب مبارک زرت چاہزرنا سومت ہی سوخت فرنچائزی کی فیسن سوک لاسمی نا یہاں دینا نسو اللہ کرگل سومر گیوتن لسکپشیاں تانو تین چیر ٹریننگ تان سے در فستان پروفیشنل در لیاقت صاحب سوسن فستان ٹریننگ تان سے یوں سندیو منر گیلا گومنی تھوما چندو دیاں میں دیاں تان گاسو چی کرگل لا گسلم کھرچا سی دنبا نرپویت نکتو یاں تان یو کلین لا سکیو تے یاں تس یاں تی گسلا گندی کا کھروا یاں چا زن رگیل با نمبو کوالیٹی یاں تان سٹافن تھوپ چا زن گاسو گسلا گن یاں تس کیوں سویت نکتو دون کھوم سی چا دون سغشتیانا آرام چا زن چو گندا سپا رپورٹ چلی چو گنت پین دیرنگ یو کلین سنٹر کرگل نہ انتل تین جک شیک لداخ ایکسپریس نچی یوٹیوب انالیٹکس سی زربانہ زوم سے دی چینل پال تکن فیصد اردون چن اردون سبسکرائب مبایو تین سو رنچن لداخ ایکسپریس لکھنی میمنگ سن لا جوائن دی چینل پال سبسکرائب بازار